sirraa qabdu. Haqa sun dubartiin tun sirraa qabdu, dubartiin gariin ilmi namaa dhiirti tun rabbi isaan haa qajeelchu yeroo fuudhe akka waan gartee gabra harkatti deeffatee akka gabra godhatee tokko laalaa dubartii tana kan abbaan isii kabajaan guddisee warri isaanii kabajaan guddisee kabajaan isaa kannan waan akka gartee maallaqiyyaan hin bitadhee jaa maallaqiyyaan hin fidee jaa haadha manaatti hin fakkaattu jechuudha. Kanaa bar warri boksiitti baru kuni qasookkataan tumu kuni warri isii arrabsu qaisii xiqqeessu kuni qaisiin isa bira kabajaa dhabdu kuni warra gartee haqa rabbii waajiba irra godhe kana warra hin beeyne. Rabbiin subhaanahu wa ta'aalaa waajiba godhee jira haqa gartee haati manaa abbaa manaa irraa qabdu. Haqa kana namni haqa kanaan dhaabbatu eenyu? Haqa rabbii kana fudhatee kadeemuun nama hundaa miti. Namni haqa jaartiin haati manaa irraa qabdu ka rabbiin isarra waajiba godhe fudhatee deemuun nama rabbi sodaatu qofa. Nama sodaa rabbii qabu ka rabbii isaa sodaatu. Hoggaan du'eniin gaafatamu jiru. Wayaa alamu cilma liyaqiin annahu muhaasab ittiin gaafatamaa intalata yoon irratti roorrisse hamtu yoon itti yaade yoon isii cafatu yoon qabeenya isii saame yoon akka hamtu itti yaade ittiin gaafatama warra jahu sani jechuudha. Warri kuni kana kan haqa isiif irraa eegu haqa gartee jaarsiif irraa eeguu qabu warri irraa eegu kana alhaadil huquuqni kuni ka jaarsi garteef akkaataa rabbiin itti ajajeen rasuulli sallallahu alayhi wasallam itti ajajeen hoggaaniifi dhaabbate dubartiin tuni kabajaa harkatteeti gatii harkattee guddifamtee jiraatti mana isii keessatti jechuudha. Kabajaa abbaa mana isii bira harkattee sababa abbaa mana isiitiin kabajaas harkattee kabajamtee mana san keessatti jiraatti. Waan nama muuminuun billaa jaarsisii rabbitti amanee jira yeroo isii cafaquus hin qabu arrabsuus hin dhaqqabu ni nyaachisa ni uwwisa hirriba sii eega haqa sii hunda eegaaf jechuudha. Haqa gabroottaniif irraa eega haqa rabbiitiin dhaabbata haqa gabroottaniitiin dhaabbata. Waidaa raati ilmaraatu min zawjii alistihtaar walistiqfaa bihuquuqiha dubartiin hoggaa jaarsa haquma sii saamu isuma xiqqeessu isuma arrabsu kan galatee isii tana laffaatus laffaatiin isii mul'anne hoggaadhaa garte laa ilaaha illallah wasaawusni hoggaatti dhufe waan gartee xiqqeenya agartee mana sii kana keessatti gatii dhabdee jechuudha. Gariin amma dhiirti nyaata kana gootee laffaatee fiddi yeroo fiddee kana yookaan gannaqaa yookaan dhiisee biraa deema yookaan nyaata gooteeti garaa sii hidhattee teessee eeyyi ifii bakka biraa nyaatee dhufa. Akkanaa jira bara warra dubartiin jaartiin isa biratti warra haati mana isaa gatii isa biratti hin qabne jira warra gartee haati mana isaa haayini isiinuma hin jirre mana keessa haqa hin qabdu isiin wanni isiin qabdu arraba faaruun hin jirtu warra kanaatti jira warra haqa jaartiidhaa balleeysi haqa isii miidhe warra kanaatu jira jechuudha. Maaliif dubartii meeqa tahayini isii miidhamee mirga sii dhabdee ulee arraba xiqqeenya mataa hirriba hirribaallee irraa dhabde yeroo gartee dachiin itti rakkatte karaa gorte hoggaadha dhabde rabbii siitti iyyechaa ta jirtu meeqaatamtu jira jechuudha. Watabussu husnaa ilaallah wakafaa billaahi waliyya ta rabbitti iyyechaa jirtu tayoon dubbadhe ilmaan kana dhiisee deemuudhaaf ilmaaniin irraa qaba. Ilmaanuma kanaa jechaan jiraatu jira jettee imimmaan gannaqaa jirtu meeqaatamtu jira kamana keessatti arrabaa fi ulee malee warra sii isii biratti arrabsa isiin arraba irraan baatu wannuma takka irraa miidhamaa jirti meeqaatamtu rabbitti iyyechaa jira ta miidhaa akkanaatiif jechuudha. Haaya gaaf tokko hawlaan bintu saalabaa jaarsi isii eega gartee umriin isaanii gurguddatte jaartii isaarraa kakate rabbii isiitti iyyatte duwwa hedduudha. Dubartiin akkanaa ta dhugaan imaana qabdu ta hoggaa miidhamte miidhaa isii afaan itti harma rabbii isii ta iyyattu haqa isii habarbaaduudhaaf
iyyatte yaa rabbi ani miidhame in adakka bitaetu jechuun rabbi subhaanahu wa ta'aala sagalee isii dhageeti isii agartee rasuulaa wajjin sallallahu alaihi wasallam akkana na godhe duwa kamiin ta'a an umriin tiyyaganaa nama jettee hewaara yaani wajjiin gootu rabbi subhaanahu wa ta'aala dhagayee aayata buusee qad samia allaahu qawla allatii tujaadiluka fii zawjiha maalif ilmaan yoon isa bira dhiise ni miidhamanii yoo na biratti hafe ni miidhamani rakko hara hundaanu dubbii tana furmaata nuutti ilaaliidhaan way waachaa turte akkasin rabbiin furmaata fideef jechuu tanaaf dubartii meeqaatamtu jira arraan tana tanuma akkanatti rabbitti iyyachaa jirtu taa amrii isii rakkoo isiin keessa jirtu rabbi malee nam tokko hin beeyne jechuu rakkoo isiin keessa jirtu ha rabbi qofaa malee namni tokko hin beeyne miidhamaa ka jirtu jechuu haaya tanaaf ووقف النبي صلى الله عليه وسلم حجة الوداع قيس دابته قف حجيت ما يي تغوري حجي غوري سن تكتن ما غوري سن تمورا سمبودن غوني امام صحابه درا دابته نما كما رباول درا دابته رسول صلى الله عليه وسلم مالجي اتقوا الله في النساء ابو دبرتي تن قيس ربي صدا داجي الا فاعلموا عباد الله بيخا ان من اعظم حقوق المراه على زوجها haqa gartee jaartiin jaarsa irraa qabdu haqa guddaa irraa maali sun alamru bixaa'atillah ibaada rabbiitti isii ajaju karaa ajaja rabbiitti isii ajaju wa haadha alhaqu huwa acdamu alhuquuq hayni isiin guddaan qabdu kana jechu rabbitti akka salaataatti kara salaataatti kara soommanaatti kara shari'aa tanat dalaguudha kanatti isii ajajuun haqa sii guddaa irraa jechu maalif haqa kanaani sababaa tanaan manni ijaaramanii wal fuudhan jiruun isaanii tanaaf hin taphaati yoo isiin hin salaanne yookaan hoo gartee ibaadaa irraa quba hin qabne faayidaan jiruun isaanii bultiin isaaniif hin taphaatu jechuudha. Tanaaf waajibni ijaarsa irratti haduraa kan isiin irraa qabdu salaata itti ajaju haraam irraa dhoorku khayrii dalagijee itti ajaju jechuudha. Waan rabbiin haraam godhe irraa dhoorkee waan rabbiin halaal godhe irraa halaal godhe kadhaleetu ibsuuf jechuu waa hunda gorsuudha jaartii isaa wa'amur alaka bisalaat salaata ibaadatti ajaju garii namaa irraa hedduun ifiqee masjida dhaqee salaata isiidhaan salaatiin jawuuni ibaadaa isii quban qabu hin ajaju khayritti jechuu tanaaf dirqama jaartii ibaadatti ajajuun haqa isiitirraa ikun yaa ayyuha alladhiina aamanuu quu anfusakum wa ahliikum naaraadha dubbiin ifii eega salaate eega ajaja rabbii ifii fudhate jaartii isaatiis haadha mana isaatiis waan kanatti ajajuudha qabaa jechuu waan kana ibaadaa akka gootu akka khayrii daleetu waan haraam hin dalagin tiktook irraa dhiichisin hin dhaqin achitti dhoorku qaba jechuu wanni kun haraami ifiichi irratti ol baasuudhaa miti haqa isiin eeyne warri jaartii tiktook irraan dhaabbatu qaba akka hundaan dhaabbatu ha jaartiin isaanii munkaraata daleetu kuni haqa jaartiidhaan eeyne jechuu haqa jaartii isaa dirqama irraa qabdu eegu qaba khayritti ajajuudha qaba ibidditunii namaa fi dhagaan qabsiifamtii waquuduha annaas walhijaara alayha malaa'ikatun ghilaad shidaad malaa'ikaa rahmata namaan goone ta namaan rifanne ta booyaa ooltullee maas hin gooneetu irratti wanniitaa jechuu moosifamu ibidda san irratti tanaaf haqarratti dirqee haqarratti oofuudha qaba jaartii isaa manni isaa akka mana rabbii mana gartee ibaadaa rabbii irra dhaabbatu hanqa ta'uuf jechuun mana barakaa akka isaaf ta'u mana riskiin barakaa qabdu akka ta'u mana gartee gara khayriidha hara milkiidha hara gammachuu akka ta'u jaartii isaatiif ilmaan isaa ibaadaa irratti guddisuun haqa jaartiin irraa qabdu irraa faala zawji jaarsa irratti wanni jiru munkaraata mana isaa keessa jiru deemsisuun dirqama isa irra jiru waan shari'aan islaamaa dhoorkitu hunda haraam gootu mana isaa keessatti irraa oofuun akka gartee muuziqaadhaa sirbaa musalsalaata adda addaa shiishaalee waan adda addaa siyyara waan gartee shari'aan haraam jetteen hunda mana isaa irraa oofuun dirqama abbaa manaa irra jiru mana isaa mana qulqullii godhu qaba mana gartee barakaadhaa mana wanni hundinuu mana khayriin keessa jirtu godhuu qabaa jechuudha. طيب
irrehdun manni wanni haram kayset dalagamuda kayset yarkamudan kangarte badina dadda kayset yarkamtu jira sababa abba mana dantada budan khairit worra mana ajajuda budan mucuan isati fi mucion isati fi hati mana satis wan badi daga sagaluma dalaguda wan intane ujachudan rakom meka arkama jirti jechu sababa silki arka qabantana sababa televizionatin وان كان وان تغيس الدعوتون تناف من خيسة أبا منا وان كان توجه ربوران ركون الدو أركم تاج من هدو خيسة أركم أجر تيجو فديان انتلتو الفويتة من قالون دبر ما يصير أبون هاتي منا سجالون ما تجبون أبا منا واي منا كوبا كبا تجر ربور راجيجو مالف دعوت لا لا جولين أغاني في قدسان يسي منا خنا خيسة تي قدتشو بات سرتي تيك توك الرب باتيتي سربشي داتي خوفو جيسي تغيسي تراري تفتي خانا مدد تلمون اوغا قدسان عبام منا تخار ابي اوغا المان قدسو ربججو تناف عبام منا اكما متدوري ايسا دوبرتين اني فلاتشو قبود تا دين قبدو تهي فلاتي را تا دين قبدو ايغا فلاتي وان قدو اركتي جرججو عبادة رتي ساگر گارتي خير رتي ساگر گارتي وإذا دعي الزوج حق الله أبا منا إذيبو خنسلا نيوته خناك ربي قبنقب نيوته ربي من مساسا كيسا تيسا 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 نتقات أبا منا إسا إلمان إسا برت أبجون إسا بكنغيسوف خايون إني خايتي بكنغيوف أبا منا خرب بيني قاجج ربي قبنقب نيوخته تناف منا خيسا تحيني جارتين جارسا رادورا قبدو خانا حق ربي تيسي أججو هجابة يوفدو ناموسة يقدو ونخن حرامي ونخن حلالي جارتي درو خانا برسي سنججو حيني لما دامو خيسين أبا منا راقبدو حق نفقات نفقا نفقان مالي نياتشسو اووسو وانسين برباد دي قروف ججو حق نفقات جارسة راقبدو خلما دا حق سنر را دلل الكتاب والسنة خنقرتي قرآني تأججي قال سنة نبي محمد تأججي صلى الله عليه وسلم علمائين الرد وليقلني تأججي نندنو قانا لينفق ذو ساعة من ساعة نفقان قربين تأججي درقام قرتي أبا منار خنجرتو نفق أباسون ايقفو لينمني اسي ناتي صوفي اووسون نفقان اسرت جرتيجو مالف آيان نخوني لينفق ذو ساعة من ساعة ومن قدر عليه رزقون جارتي في إلماني في تيسادي سيفي هندرت إلمو في تيف نفقا باسون جارتي في رت نفقاتشون والربين اتياج جرائي نفقان توني واجبة جر لينفق فالنفقات واجبة تلمدا تقيد بحال الرجل إن كان غنيا وان دوري سيوته وان انقدن درما إسات خن مسكينين سانكا كذن ديتي ساتي خان جتشو نفقا إسابا بات قاتي قبينيا قبو قبينيا ساني بخيلا تين ليرميك أجرا يوي سينا رانتنا مدان في ديتين بيتيتين خانين دي انقد بيتي إسر رميجا ورقر تي بخيلا جايبا خدرا بيتي واتين فريلا ما سدي بيتي لفا وان مانا خانا غي ساتي ومتك نياتيتو ما انقفتو مسكيني وهم انتان كانوا ولقوا قريجان ما لك اني بانكو باتين في قدا يارتي منا غيستي وفتا يسي وفتا ايدر رايو غرتي كان جباتي اما تتقل ما يوبت التجباتي سنور كتب يوغا قدك وفتا سنبتو يوبت نلولا نياتا بتي يتنلولا منا خانا غيستي افتا نراجي جير يتنلولا نفقا واني سين بربادو حقا غرتي يسي مرقا يسي خانيني بخيلي يدو جريجو تناف نمو محمد انديتي ساتي نفقا باسو قبجتو قبسكيناتيس هنكا إسادن ديتي إساتي قابين يقبو السلاو هنكا قابين يقبو تي وانغرتين فقا إسا منا خيس جروجة جورا باسورة كبا طيب نفقان ديركما بخيل انتين أمو دوبرتي على دليسي ساني ما لك الرغورون لغيني تنادا أمو وانتنا دفتي مالي دوبرتين منا تيسيتما إلمان قدسو منا تجاجلو نفقان واني برباچس هندي ابا منار رت هندر کام ابا منار رت وجبت يو کرتے دلگا وجين اسینس دلگا دلائده وجين کرتے دلگتانیس
dalagaan isiitis halaal yoo taate dhadhiiraa waliin laaqamuun hin jirre bakka gartee nagayaa waan halaal yoo dalayte homaan qabdu yootti walii galan jechuu garuu nafaqaan isii dhaamitti harra wajjabdu nafaqaan abbaa manaa irratti wajjabdi dirqama nafaqaa baasuun kan irratti wajjabu isa jechuu qaala sallallahu alayhi wasallam inna linisaa'ikum alaykum haqqan dubartiin teeysan haqa isinirraa qabdi walakum alaa nisaa'ikum haqqan isinis dubartii teeysanirraa haqa qabdan faamma haqqukum alaa nisaa'ikum isin hayni gartee isin jaartii teeysanirraa hadhamanarraa qabdan allaa yuuxicina furushakum man takrahuuna firaasha keeysanirra nama isin jibbitan mana keeysan ol naquu dhabu yeroo baan manaa gabbee qabiraa ol naquu dhabuun kana haqarraa qaburraa mana isaa namni hin feene seenuu dhabu ولا يادنا في بيوتنا يادنا في بيوتكم لمن تكرهون هيمتي خوسين خوتاي ابابلو ما رجتي انا ما بام من سين فين ما نقول نكون قبض امو حقكم حقهم عليكم حيني غرتي سنجارتي رقب درنتو سنولين تولت اولو نياتشي سو غيزت هو سو غيزت وفي حديث معاويه رضي الله عنه وارضاه ان رجلا سال النبي صلى الله عليه وسلم قربان تكون نبيي قابت ما حق امرأتي علي جارتين تي حقا كم نراقب ديين جي قافت طيب قال تطعمها مما تطعم وانيا ترى ناتشسو وتكسيها اوسو مما تكسو وانو فترى واجب العلماء على ان الزوج يجب عليه ينفق على زوجته بالمعروف حقا اك شريعتي نفقا دركم ابا منارتي ها واجبا نفقا باسو قبا هيرا شريعات يجو وان دن دو رد نفقان دانگا وصون دبر اسراف وصون قوني هم دن دو تيجو وقد اشار النبي صلى الله عليه وسلم الى ذلك بقوله استوصوا بالنساء خيرا دبرتي تناف خيري لا ما جيت جي فإن هن عندكم عوان بوجي وراجي سمسين سمبرت دبرتين تنججو مالف قال وذلك أمر الرجل قربان كانت تججمي أكم تورت تججمي أن يقوم بالإنفاق على المرأة إلا أنه هيرمت عتفوت منقه فده مسكيني قدار نيات بكده يتنجرت نياني سي أفني سي واني سي برباد منقنا غيستي سرت واجب جتو أبا منقنا رت واجب هايا واجب سرت أما الأمر الثاني جعل النفقة على الرجل المرأة فالحقوق المتبادلة سني مالي ديررت دبرتي لاب نفقان قبضو حيني قرتي سني مالي جنان فالمرأة يستمتع بها الرجل أبا منا اتك أنانيا أكو ميسيني تسك أناني تتي إننيس اتك أنانيا جتو فما استمتعتم به منهن فاتون وجورهن تناف يروت تك أنانيا akkuma rabbiin jejechu qananiun fuute isiin tun hirriibaas hojji qunnamtii goota mana kana keessa nyaata gooti uffata dhiiti mana qulqulleessiti ilmaan guddifti waa meeqa dalayti mana kana keessatti jechuu tanaaf ajirii qabdi waan barbaaddu hunda sirra jira jechuu si abbaa manaarra jira ajirii sii fudhachuu qaba suni haqa dhaabbachuunaan firaasha irratti qunnamtii hojji goota suni waan rabbii waajiba godhe nafaqaan haqa isin lachuu walirraa qabdani qayriibaa isin lachuu dhugaa haqa walirraa qabdani osoo ta'uu garuu isiin tuni nafaqaan isii kara hundaan sirraa qabdi jechuudha mana kana keessatti tajaajila waa hundaan isii dhaabbata tarkitii tana beeka jechuudha ammoo yeroon jaartiin nafaqaan qabneetu jira yeroo haati manaa nafaqaan qabneetu jira yeroo isiin nafaqaan qabne yeroo jaartiin nafaqaan qabne musliima irratti sun yeroo akkamii akka nikaan isii nikaa badaafaa ta'u akka nikaa shigaara nikaa maariin keessan jirre obboleettii tiyyaan sii kanna obboleettii teenaa kanni nikaan hin jiru bakka sana keessatti maariin hin jirtu maariin kannan obboleettii kannee fi wanna shigaar jaama jechuudha hin ta'u kunis haraami nafaqaan qabdu yeroo tana nikaan baatila ونكاه المتعة نكاه متعة راتي كناني ورا الكن تكبوراني ثم الكن متى كتي كناني ورا هنجر وجدتو صدفان أن تكون المرأة جباب دمت نخان يسي وقاني خابداتي نخان سري يونتين يو نخان يسي نخا سري يونتين
akkuma agartetti immoo bakka deemtutti waliyyii sii dhiiftefaa kanuma agarte koonni kaa godhi yoo jette si galtee kuni waan hin taane faasid nikaan haraami yeroo akkanaa kanaas irraa ifee qobdi dubartiin yeroo sadaffaa dubartiin nafaqaan qabne oggaa naashidaa taate ajaja jaarsaa fudhachuu didde nyaata godhi jongootu waan kana godhi jongootu hirriba qonnaa hojjira fi jehuun ayyamtu naashidaa taate jechuun sun akkami هايا صدفان أن تكون الزوجة غير مدخل بها ما لم يمكن أهلها من ذلك تنقرتي وجين قلنا متين قرين كنا مالف سنكمي فولة نخا قرتي وري قرين أما يدون تخرق إن غير سنجرتو نخا إيق قرتي بودتي وري أنك عروزي سنقونو جانيتي قرني قرن جاتو ترسيسا خكنا قرني سنجر جاتو هايا ورسي الأوركان وجين قلنا متي قدو في قرتي تريات جوجتو هايا تناف إبقى ربما كان بعض الأزواج إرتي قرين دو وتقنات جرا شهية بخيلة جرا إيرا قرين جرا إيرا بخيلة جتو إيرا أركا جباتو جرا dhiira gartee nafaqaa baasuun feene tamaallaqa baasuun feene warra harka jabaatu jira jechuudha wa indallaahi mamquuta warra nama bira jibbamaadha qarabbi biratti illee jibbamaadha bifti tun biyofokkottu jaarsisii nama kanaa yoo ta'e nafaqaa waan isii ga'u fudhachuu ni dandeessi jechuudha maallaqa isaatirraa waan isii ga'u osoo daangaa dabruun taane mana keessatti fakkeenyaaf waan mana keessa jiru nafaqaarraa wanni inni harka jabaata isii fi ilmaan isiitis waan nyaatan hin qaban hin baasu jechuun jaarsi harka jabaata yeroo kana keessatti ma'aruufatti fudhachee nyaata godhachuu ni dandeessi kuni waan gartee rasuulli sallallahu alaihi wasallam binti utbaatiif fatwaa godhe yeroo isiin gaafatti abaa sufyaan kun harka jabaata bakiilaati qabeenya isaarraa waa fudhannee irraa waa godhachuu ni dandeenya jennaan nyaachuuf kana waan isiniif sii fi ijoollee teetiif ga'u ma'aruufaan fudhadhu jeen jechuudha tanaaf ruksaa godheef rasuulli sallallahu alaihi wasallam ayyama godheef jechuudha jaarsa kanaati jira yoo jaarsi nama kanaa ta'e waan jiru irraa fudhattee nyaachuu numaan qabu duwwaa dhiirtii rabbi sodaachuu qabdi haqa jaartii isii eeguu qaba haqa jaartiin jaarsa irraa qabdu eeguudha qaba haqa isii jechuudha haqa nafaqaa isii uwwisu hirriba isiitis waa hundaa'u jechuudha haqa jaartiin jaarsa irraa qabdurraa isii dha'uu dhabu dha'iinsa lafee isii cabsu dha'iinsa dhiiga isii irraa baasu si gartee waan laa yuqabbee isii fokkisuu dhabu waan laa yastaqdima asaaliiba tajriih fi lmucaamala amala keessa waan isii gartee jechaan qalbii isii cabsuu jechaamaa isiin tuttuquu walkalimatu lqaasiya jecha gartee jajjabaa isiin jechuun alfaaza fokkotaan isarraan eegamu haqa isiitirraa haqa isiin jaarsarraa qabdurraa isii cafaquu dhabu isii arrabsuu dhabu jecha hamaan isii tuquu dhabu jechuudha jecha hamaadhaan isii tuquu dhabu wal awaamiru saamira dirqama waan kana godhu qabda jee ajaja dirqamaan itti murteessee yoo godhu baatti ni hiikamta yookaan akkana taata yookaan waan akkanaatiin isii dirqisiisuun isarraan eegamu ammaas isii salphisuudhaaf isii wanni godhuun isarraan eegamtu yoo kana ta'u baatti siin qaaneessa akkanaan si godha maarreen si godha irraan eegamu jechuudha kun hundinuu jaartii isii qaaneessuun fiidiyoo irraa maranii wajji qunnamtii godhanii waan hin taane yookaa jechaan yookaa hojiidhaan ala baasuun kun waan heera shari'aa islaamaati ala heera shari'aa islaamaati ala dubartii cafaquun arrabsuun xiqqeessuun isii salphisuun qaaneessuun shari'aa irraa ala jechuudha falaa yudribu lmaraatu dubartii dha'uu dhabu asbaaba taafia gariin waala xiqqeshoo takkaaf ka dha'uutu jira jechuudha nama kanaan ka dubartii kana cafaqu nama amala hin qabne nama amalli isaa fokkotaati naaqisu laqli kasammuun isaa irruuti walfahmi ka hubannoo hin qabne dubbii osoo fageeysee laallee wooma xiqqishoo takka xarafa fudhateetuma boqsiin itti fiigu isii arrabsuun itti fiigu
قن ورسمون سائر روتي فهمين وهبنون قبو نمني هبنون قبني أولي فيغو عربا في حركان فيغا نمني قرتي سمون سا ونين تهنججو قني نمن اكب ستار نم دير ربي راهمان بين نم هير ربي راهمان بين نم جاهل واللال ججو نمني واللالان أكا قرتي بيلدات مدد أكا بيلدات تكش معاران واهن دلاكي بللي سيجو دوبرتي تنا خيسي خبجو إسي تنا وان خبجو نما خبجا كبو ملي نما دير ربي كبو بيخو سررت بيخو إسي خبجا صدر كاي إسي والفورة مالف نملي إسي تكي سمو لعيمة قدقلورة ما أكرمهن إلا الكريم أرجع ملي نملي نما خبجا كبو إسي خبجا نما في خبجا كبوتو جارتي ساتنا خبجات تقوليتو وان معاوية القشري نبي قال قلت يا رسول الله ما حق زوجتي أحدنا عليه جارتين حقان الرقبت مال جنان قال أن تطعمها إذا تأمت وقانيا تنعجسو وقا أفت ووسو ها ولا تدرب الوجه فولان دين إسين فقسين إسين أودين إسين أودين منا غيسة مالي مالف حديثة غن غيسة إسين أون عسي أدب وداف وصف ولن دويني بكبرات سوال لفجب سوان إيغر رابا سوصون تاني وان تكشون غرته يو غرته إسي أدب وداف وقا أجج فرچو ديت سنغا ترتيبا قبت إيغا درا غرساني غرسة دبرساني في يرو فراشا إسي نوداني صدا فارت رفتي جتو يرو درا غرسة قننيف وقا غرسة فرچو ديت دينا شدات هات تدلقو ديت هرريبا إسي فراش إسي إساني كبار رارفن خاناني سوقا ديت ولين اجبود دفت ولين وغان سينجو دينس انما غارين وانا كسوا كاجان وان غرتي قام يسير رقم فيني لا في سينجاب سيني خوانين غوني هيا قناهون داوجينو فولاس داون اوركا دوا جارس راوني يغمو ماني ساتيسو ها ماني في قالو قنا يا در رافغيسو هيراري رافغيسو ركو رافغيسو چنكي رافغيسو في منسا غنتي سوراف تتافي قدون جار سرط تجير تيجو مالف عبام منار رو النجرو يرو هند غيستو جارتي ساتنا جلين الراكو ممتس بيخو قبا جلين الراكو ممتس بيخو قبا سادر يوكا جلتي سابو دا جلين اكا قبتو بيخو قبا جاچو چناچ جلال راو ممتس تناف هير ربين أكما ربين أججت وججرات واشروهن بالمعروف فإن كرهتموهن فأسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا ربين أكغرت عملها بغاردا هير شريات وججرات تجي يوان تكرى جبتي تكرى جالتو خي... تاتي جبتي عملها راجبتي ملي خبرا خير قد ربي غيز سيقود المان دين فاسيرا لتي واحد دولار ركت تججو تناف إبرة ربتي دوبرتي راي واركة دجتة يادين هي أركان شو نندهز سادو رأيوك جل سابو تجلل شو ملا جلل نمسيس نيوجي وجين كنا نيته شو تناف رسول صلى الله عليه وسلم أكما دوبتة جلل نرى أممتة إن أتجلل بثاس عن الرجية أمم أشرى أممتة دوبرتي نجتشو مالف إن أتجلل نرى نمني أمم ها إن نين دير سو جتة إن أتجلل نيچا بجتشو يعني سي خوجتشو تناف عملوا ما بريدا ران أكما عمل يسين كبدون الرنما يسين كبدون حال مجرسني وجيرات كبجت قال رسول صلى الله عليه وسلم لا يفرق مؤمن مؤمنا مؤمني مؤمنا جبه هنديس هنجب جبه هنديس جت مالف إنكار يمنا خلق الرضي من آخر عملت كويتشا جبه جارتي عمل متوقع قبض جاني جبني يسون انتاتو قال الشوقاني نكجي فيه الارشادات الى حسن العشرة مالف جارتي عمل غاري وجراتو جال لخنني في والنهي عن البغض للزوجة بمجرد كراهة خلق من اخلاقها عمل سير راج تقو قاجب بتي ما تميسي قوتو جبون دوركا يسي اكسمت جالتي وجراتو عمل تنججيرين جلنا عمل تقو هرقو تقدق ابدوف سر ريسو يادي مالي مالف يسين فإنها لا تخلو مع ذلك أن أمري يرضع وان كان وجين عمل قرتي رقب دساني وجين
بريدا عمل براه الدورة قبضية جو تناف جارسي حقا يسي ايقو قبا عمل تقشا سنفسي جبون قبضية جو واني سر رجرو من ايسا خيسا تيفي جارتي ايسا تنا بوهارسو قبا قفل چيسو تبا چيسو يرو لكوب ستس يرو غرتي يالا غيسو يالو يرو هند غيستو جمچو سي تيفي بلو اسی تیس بے خوکا بججو بوار سو کبو عرد تی گم مدے منا خیصت تی فولا گورا سینوں کبو کر ارتی گرین ہریو تسا جیو جنبشن ننے مال جی خفلے تبتے اگا منا اول سین جینے تیرو فججو فولا گورے اول سین خونی سر رانے گم ججو نما خونی سر رانے گم عمل خیط الفردو خیارکم خیارکم لے آلی نما جارتین خیر رانم نے عمل لی گارین ایسے جرہتے یاد منا خیصت تی عمل خیط الفردو تناف رسول صلى الله عليه وسلم قال جيب أكمل المؤمنين إيمانا إرقوتما مؤمن توتا مؤمنا را أحسنهم خلقا إرق ورقرتي عمل غاريك أبو سني مؤمني إيماني قوتو توجدون ورق عمل لساني بريداتي والطفهم بأهلي ورق جارتي برتي جارتي راف رحمة قرو قيسي رفتو قجال لخنو في ججو خانته ورقبا أكما ريفو دبر سني سني أكما رسول جيب صلى الله عليه وسلم فواتقوا الله في النساء دبرتي قيس الرب صدار داجيه دبرتي فإنكم أخذتموهن بأمان الله أمان ربي تيم فردتني قيس الرب صدار دادا يسيتنا ججو حديث هدوتو رفه حقا دبرتي ميرنا قجو ججو دبرتين تون اسين جارتي داسيف حاداس أبليتيس انتلاس قيس الرب صدار تقب نمني خيستي رب صداتو قبجتو اكو مغرتي وريتو كتو كمانتنا قن دوبرتي چفقو اكواني غروقوني قنا قيسي ميروقوني قنا جايباتي جرابر دوبرتين توني اسين خوني وروان فودوف سنو ورن بين سنين سن اوبلي سغيا اوبلي سلاما ندغي جارتين حقوق سر راقب در را تحسين نفسها لبو اسي حرام رائفتي سقبت لبو اسي حرام رائفتي سقبت تناف يرو اسين سلاغرتي كنمتي برباد ديدون جار سر راهنه اغمجد يو خيرو اسين كنمتي برباد جار سي خديدو تاتي اسين حرام راقمتي افتي سودن دي ونسي تهيرم تي فومالي ارتي غارين وقا يسين وفتا بريدا وفتا تطول فتا رفتا اين مدي خطو ديم تجيتي حملة يسي خجب سود ديريتو تناف حقا يسي يرو سنفيد دي مرق حقا يسي قوتو فقبدا حقا الربا نياتا قفامت وفتا قفامت هرربا سيتي سيقورا تناف صحابان قفتا قرسولا قفتا صلى الله عليه وسلم تقون كينا فليلبو تنجارتي وجيكو نمتي قرا من دا عجرين قبنائي جانين أبو يوم تقصينا غوري حرام كيس يو خاي دليني سارة تنجير توي جين جانين أكاس مجارتي هو جوغارف عجرير كتباغية جارتين وقاسي هو جوغو نمتي غورو فيتو دي ستي مدينة قطة مالنا قطة مالف ستي رمت نياتا ورساني راندبني نياتا مجراتا رمت وفتا ورساني راندبني ونسبير رفتي مالي حقا يسي بيخ باغية فينبغي للزوج تعهد المرأة خصوصا إذا كانت جارتين كيسافو وقانا مغرتي هوي وان كانا كبوتات فريقو واني تاتي اسي يرو هند ايجي مرغا اسي قوتف قبا يرو هند كنمتيس وجينغوري مرغا اسي ايجو قبا ججو حقا اسي قوتت ايجو قبا رب صداتو قبا ججو هايا كيسافو كيسافو ورّا حقا جارتي وصوني إني قنطنو هرري برانار كنن مسكين تتين سمال كن قطن فتارة فابلت إرد تتبرا خنفولو جرى ججو ورر كنا جرى ورر جارتي نرهومانا قرر جرى برسن ورر جائبا قلقل اوقا على تورير دفا يرو تورير دفا يوغا نياتا توس على نياتا دفا يرو نياتا نياتا والسين ايغا چي هرري با دوفو سامل ايوان براند كيسو جارتين غنم مالا فانكو حجارتي وانت كرانا غير جرا عمل بريدان انجرو
hirribni jiru musiba akkanaan hoggaa xiqqo qarshii walirra waa jajjattee waa xiqqo horkate tabiraa warra irratti fuudhuu jira jechuu eegarra fuudhe boodatti maal dalaguu eegala haqa isii tanaa dhiisee ta booda fuudhe san jabeeffachuu eegala jechuu haqa sanii eega jechuu tanaaf haynii namni jaartii lama qabu ka sadii qabu ka afur qabu rabbiin hoggaa fuudha kanatti ajaju maal je walan tastatii waan taadilu walqixxee sun dandeessan je sun jaalalaan haya haqa isii namni takka malee hin dandeenye takkitti isa haa jabeeffatu je takka maal je quraanni suni daqiiqaa takkamee suuratun isaa keessatti haya gariin namaa shari'aa keessatti fuudhuun halaali jaaniitumoo oliiga fiigan lama fuudhuun halaali sadii fuudhuun halaali maaliif akkatti wanni taatee hin dubbatan haya وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء جيتي دبتي مثنى وثلاث ورباع تكرر أن كافري ربنا كفر حيما قولي فإن خفتم ألا تعدلوا فواهدا والكتيس يون دندين نفقا غيستيس هريبا غيستيس هريبا غيستيس هندي هريبا سيارة كتشكبت نفقا غيستيس جاللتي قفتي هرك ربي جرتسون أمو نفقان isii bira buluu keessatti namni wal qixxeessuu danda'u afur lama hanga afuritti haa fuudhu yoo dandeettiitti qabaate wal qixxeessu qaama isaarra dandeettii qunnamtii saalaa dandeettiin qaba yoo jee nafaqaa nyaachisu maal hundinuu mana godhuufi danda'a mana keessa galtuufi nafaqaa isii uffata isii nyaata isii hirriiba isii dandeenyaan haa fuudhu kuni rakkoon qabu sunna jee immoo miskiinni qataanu mana arabaa dalayyu qataanuu manan qabne qataanuu karaa keessa galtu olii gaffi fiiguun kuni sirrii miti fuudheeti meeqa tanarraa gara taanii hatun hirriibumaa biran dhufne hirriibarraan arkanne meeqa tamtu jira bo rakkoo meeqaa jira bara bal yajibu waajiba dirqama walqixxeeysuun fahunaaka min alaswaaj man yahtamu bi umuurin khaassa wal aama wayatruku zawjatahu laa yalqilaa baalan ifii waan kophaatii fi ta'e fi qabuu fi waan hundatti yaadda'u garuu fi jaartii isaa dantaan qabu dhiira kanaatii jira walaa yatafaqqadu ahwaala akkam jirta jaartii ol seenee rakkoo isii balloo isii gammachuu isii yaaddoo isii warra dantaa isii hin qabne jira hundaa dhiisii jaa dantuma isii tuni farubbamaa kaanat turiidu zawjaa isa feeti qunnamtii feeti isuma kana qunnamtii qofa osoo hin taane wajji teeysee wajjiin gammadu feeti dantaatti hin godhunni irraa dantaan qabu wahowa baiidul fikr yaanni isaa isii bira hin jiru warra tokko tokko laa hin ana quban qabu warra kanumatti taa'eetuma warra mu'ridun jaartii irraa gara galee tanuma biraa ganda keessa deemee ka qorbeeysaa himimsee tanuma biraa jana jenuu jira laakinnahu ghaafilun an zawjatihi maalif kanuma jaartii irraa quban qabne jira yoo kaa'u gartee ibaadaarra yoo kaa'u gartee naggadarra woomatee haa ta'u qajaartiin rabbiisiitii jira gariin kanuma haati mana isaa humaa irraa quban qabne waan takka irraa quban qabu rakkoo isii quban qabu dhukkubsattuu isarraa quban isii quban qabu fedhii isiitii fi waan jaalattuuf waan jibbitu irraa quban qabu jechuudha wakaana min addaruurii tafaqqudu haalil maraa dirqamni namni eega fuudhe haala jaartiin isaarra jirtu hubachuu qaba tottoohachuu qaba jechuudha galgalaa ganama too'atee qoba qabaatee watalmasu haajaa isii beekuu qaba isaatu itti gaafatamaa fuula rabbii duratti jechuudha haqa firaasha isii hirriiba isiitiis waa hundattu jechuudha tayyib anabi juhayfata qaala akha annabiyyu sallallahu alayhi wasallam beyna salmaanii fi waa bidardaa obbolummaa godheef walitti dhiira kanaa jiraamee waan ajaa'iba dhageeffadhu obbolummaa yeroo godhu walitti gaafa gartee makka irraa madiinatti godaanan san obbolummaa godheef fazaara salmaan aba dardaa ziyaare guyyaa tokko dhufee radiyallahu anhum jamiyan faraa ummu dardaa mutabadila ummu dardaa hoggaa arku tateesee laabisatan siyaaba rassa uffanni isiitiis uffata gartee yaani gatiin qabne uffata gartee dullacha ka duru wanni uffattee teeyse
فقال لا ما شانك مالي وفتكنا وفتيتها ونجين. قالت أخوك أبو الدرداء ليس له حاجة في الدنيا. جاء أبو ليسخي دنيا راهاجان كبو آخرا ملي هل كانوا قاقي صلاة قرآن كرو مسكين تتين أسمار فابلت هريب نيسي هنجلو ورقا ناجر أبر قاف اسماو ورقا لكن تاي إباد ما في قرآن بلو حقا جارتين سين اسمار جرتي قبان كبان جاتو هايا فجاء أبو الدردائين فسنع له طعاما رفين ياتاك وليفي فقال كل قال إن فإني صائم قول نادو جنان أني سومنا كبجين ما أنا بأكلن حتى تأكل نادو جين بونغات نادو لقيه ميري وان جارتين جت قولوا قيا سومنا نولا هل كان داب بچابولا جارتين ومارا نركتو يجو. قال فأكل نياتي فلما كان الليل ذهب أبو الدردائين يقوم هل كان وقاقي صلاة أفخي قال نم بنام رفجي نرف ثم ذهب يقوم خي إماس صلاته فقال نم رفجي فقال فلما كان من آخر الليل وقاني فيه قال سلمان قم الآن هل كان بربو لي برسي سورة في ترتيبه قال قال دراء وقاني لفا فيه قال قال أنك يور مخرف نكمل أبا شابلو جرابر جارتين سمج إيساب التقار قال الله ور الزهدي را قدت ور عبادة الآن جارتين را عبادة مليكو بنك من جرام أكا ست جين أم خي خنو صلاة جين سيقلت إن لربك عليك حقا ربينك يا كسر راقبة لبونت يا كسر راقبة خانا خرسول حسابا برسيسي جارتين يا كسر راقب دي اجيت يا كسر راقبة قامن خياكا كبا هندين فربي خيت فاتي كل ذي حق حق ربي تيس يرت خن لبوت تيس حق سي خنف جارتي تيتيفيس حق سي خن جيجو تناف فات النبي صلى الله عليه وسلم فذكر له ذلك رفيه ميف وانا على قد إخانا نبي صلى الله عليه وسلم سلمان أبجي أجين أخرجه البخاري وعن عبد الله بن عمرو بن عاصر رضي الله عنه قال قال لي رسول صلى الله عليه وسلم يا عبد الله نانجيجي ألم أخبر أنك تصوم النهار أي قيانس ومنتجني كم جين وتقوم الليل خاني لعبتا إيه فقلت بلا يا رسول الله إيه كم أجي سني جين قال فلا تفعل إن دلقين جين صوم وافتر وياتك صوم مني تقفري وقم ونم هل كان سني صلاتي نيسرف فإن لجسدك عليك حق أمن خياك سرّاقبة ولعينك عليك حق إجتي خياك سرّاقبة وإن لزوجتك عليك حق جارتين تيتي خياك سرّاقبة وإن ها مالف هايا وإن حس مالجين بحسبك أن تصوم كل شهر 3 أيام باتر رغياس صديفة صومني يوباتي الرغوية ستصوم منتي فإن لك بكل حسنة 10 أمثالها خير انت كغرتي خد انت كسيتي انت شاكب ديجين سيام الدهر كل صوم من عمتا سيتا باتي الرغوية ستيكو فيو صوم منتي أكنا ما عمتا صوم مني سي سابم جين هايا فشدد علي إفرج بيسيت عنين دنديا عنين صوم مني جي نرت جباتي قلت يا رسول الله إني أجد قوة أن كان جالاً صومنه دنده قال فصم بسيام نبي الله داود صومنا نبي الله داود وياتك صومنته تكفروا هندبلين قلت وما كان سيام نبي الله داود مالجين عليه السلام قال نصف الدهر والكتاع متات فكان عبد الله يقول يعني يقول نصف الدهر والكتاع متات وياتك صومنته تكفروا باتي جاء صومنه جاءت وقا كسيم طيب يقول عبد الله نيقى قدة بودا سلاح أيام وار رسولنا أيام سنفر الدهي جيتك جي إفراج جبايسون قارب شريان إفراج جبايسون تاتو هير شريا مبتدئة متي متبعاته برباج سيتو لبون تياكا سرقب دي قامني خيكم آقا كبو جارتين ساقا قب دي واهون تياكان سلاني نسيرو قبا سوماني نسيرو قبا علمي نما لبو إسار راقو في دون قبو جيتو حديثين الامان كنوني نقر سيسو سوابا عبادة قلوتين جارتي مرقسي ديبون انتو جاتو ورقسي خانا رسولي سرهم تجين مالف حقا خانا كان رد برجاتو هيا فما بالنا بمن يخرج من بيتي صباحا قنك عباداتيو برمولي صلاة جاتو اكنا انتهين اقاي سيئك جامين نرى ورقنام به قلقل مليه الرئيب وما منان دفن اجر قنام من الرادم يسيب منا كان قيس أولج، غنم أوجا ديمه، ويا غو تو على أولا، أوجا هل كان الريبني غير وفاجتشو،
فياتي ويزم مال فيخاسم ويسب ويلعن ويا على أولي مسكين تتين ما أنا خنا غيسة كل كلية ستيه نياتاس قوتي واهند قوتي تيس ها بكة تيس تمويدي ديمه دفوقا دورا هلا قل في ايه عرب ايه قلم لولا ايه قلم عبارس ايه قلم وكان ليس في البيت أحد إفوانيا تشاديم أكوان مانا خانا غيسا نمنو ما نسي يغوتو قنجر رجتو لا احترام لزوجة جارتين سابرا خبجان أركتو جارتين خبجة أبو دالاتنا ربي سي أغر غارو بردو باتين تون خبجان أركتو دي ركنات دي وجفا منا جرتي خبجان انجرتو قادر أولا بنر الرب سي أباري ربي سنافت وكان سناغورو ها ها سيقال دي خبجان انجرتو ولا تقدير مشاعرا حملي سي يغون انجرتو ويا اول سيني سلام تاجي اسين تونتي سي هري بتاتو هرفني نياتا تاتو نياني ميركين تلتانا نيغم خبجاتا تونقبت يا الله اكن ما وجي انت مبلتي دي راو جيرات جرتو جر مالف خصوصا عند صبريا على دنك ليش يوم تنقف مسكين ما همتو جيرو ركو تنرت وجوب ستي وجيرات جرتي وصول معامله مسكين ما قفن سين عمل سافة قطعة اندرت يوبسته ميلا واميكا يسي مدد مسكينة دانا عمل فقطة مسكين ما جيرو سافة قطة قبين يتاتون قبو عمل تاتون قبو ها جال لتاتون بيخ سيقال دي هرريبة تاتون ريبة غير رانر قد مسكينة خبجان انجرت خانهن دجت ومع ذلك لا جزاء ولا شكور أكن ما هن داوجي قاحنا هم درس برتي قغولت جيرتو غلطا سينقب غلطهم فچون انجرو نمني سي غلطهم فتنجرو نعم ايها الاخوه هناك من الرجال والركنا جرى ديرر من فقد الشعور باهميه الزوج حتى مات احساسه من قبلها اتيادو سر دوي جرى ديركنا جرى ورغرتي واي كتاب ني جارتي صبر دوي جرى إيسا براتي ونمان تكجارتين غتين قبط إتياد دون إسي ناجسون أفتا إسي بيتون هريب إسي إيغون جالال إسي خنون جالال إسي هاريومسون ونمان تك إيسا براوان تكنار قد يرو ما هون قبو النيم يرو هون قبو على ديمي هريو تساتي وجي بشنن كفر تومالي توني مسكيني آنمي أكوان غرتي نما بيتي منا خايت وان تكرانر قد نجرى مسكين والله ديرا كاناتي جراجو يرو ميسي تبچيس يرو يسي وجيتاو يرو يسي وجين هلكان تكشو بوارتي غورو ورن قبني تجراجو ويتحدث ويضحك ما وجيتاي وجي قفلون يرون قب اما ما غيريا نما برا خيسين تين وجي قفله تبته خفلچيسه وان نما خفلچيسا خنا في دي ها سو خناس في دي نما براتي وجي تبات علت وقال قبه وقال من سادو في سلامتان انجرت من غيزت قفلو ديسي والدبسون انجرت قتيتك ويت نساب ومتك شوتك خبجاتك شوتك بران قبضو يجو هايا فيمكن مقابلتهم والجلوس معهم هل كان ديرا هريو تساتي وجيتا اي نما براتي وجياسو ورقنا جرم جلا قجارتين ساتو بلبلي نقي قبضان جنن تبراتي بلبلي وجي قفل ابو تنامي بر ورجارتي برتايد الا برا سغلي اولفوره جرجرو جرو قايسين استيس اكنم غلقم ستيت مفراج الجد دبت اولي ملي وان برا نركتوا والله دي ركنات جرا دي رجارتي برتايد الا برا اولفوره ان سملين جالن تكته دي برن جرتو نلي نركم توجو تن مسكين وني سي هديتاو المان كان يسان غيسا يوقع إلمان كان ورساني تورن كمن فاجرة ورر برجيس يتيم فاجرة تابان كمن يوقع أبان يسي جارتي برافا كبوجرة إلمان كان إنسان جيسا ها إفي تنا يوم دي إلموت يتنا كمين تاجتة واهون دكرم قال لكم ستة ركوبة مي كباتة تديم توجرة دوبرتي دوبرتي كنا جرة ما نخيزت يسي برتاء تبراج نجنو يسي برتاء تبراد بيسو ها أكنت والركنات جرجته يا سبحان الله اي والله
نمت براتي وجين خفليت بچو خبراتي وجو وغد الطرف للزلات دقون قرأي ساني براقوتو هريوتا سا واني سانجان اتنارو واني سانجان اتنمفتو سيقال دي صفا وان اسان الرامودة ديفام قولي في الردبر خطا ساني خوني بيكا مغرو وان جارتين تاك يو دبتة دبا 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 يو سين جلچة تقو جتة دبا ديب ساب الرندبرو في جلچو يرر را ورقنا تجرى دقون قرأي جارتين وان قد دور خيري وتسا ديفام قولي في جلچو إنما يفعل هذه الأفعال لهو بعيد عن هدي النبي صلى الله عليه وسلم والروان كان هجته عمل كان قبل سنة نبي محمد الرّا هير إسلامات الرّافقور جدته شريعة الرّافقور وان فوروف سنو هنكبهن خكنات هيرمون فوسيس سر دامت فالزواج انت لا قبرهم فتشو في متقفورو لا إسي قبرهم فتشو إسي تكيسو إسي خبجو كوني خنام تخيسي فولو واني بلتي جارنف خنام تيجو فالمقصود من الزواج أنه سكن لكل زوجين وانتنو وجي قمدي مانا والقراتي سموني ساني لچوت والتي أفورة بافتي إفي بقون نار كتاني وجي ساني افتهورة خانم لي ويسان الفرجين ساني لچوت يفمو إسي نرام الرأي قمتين إنس نرام الرأي قمو إسي كنم تيسر أركتي إنني تسير أركتو خنا وبس الهموم يادا وللرؤوف مشاركة في الأفراح والأتراح قمتشوس وجه رماتني رق وراس وجه رماتني وتداول الآراء والمريتني يروهن دو وجتاني وانا كنا قونا جتشو خنا ونبول تجارنيف جولي كنا قدفنا أكنا قونا حالا خنا رت قمتشوران ونو جراتنيف خنا ونو الفورة ليف ملي نمني خان منو مفتني منتي لاني درباني تبرادي من توني قبرم ما نكنا يسيرت بو قبرم ما نكنا يسيرت إفي تنا منتي ساني غندق يسددهمون إفي فراند إريوتا في توجي مشانون هنجر توني كنا ولا بد للزوج يقضي جل وقتي وأكثر داخل منزله يرو هدو جارتي وجي تاي يرو ققيسو كبا جارسي يرو دركما دلقا ديمي مالي قلقل وقاقا لغندق يسددهمون كبا يرو دلقا سنرا رفه جارتي ساتي وجين إلماني ساتي وجين يرو خنيفي وجي تاون درك ما يسرت يروجو أكا ديليني سندقمني أكا إلماني ساخن باني على غير سيان قناتو يسر رأيك مجتو مالف فهو الموجه والمرشد مانا خناك قدس قن برسيس قن إلمي إسان برسيس قن أمال بريدا إسان سقرسيس أبا مناتي أبا منا يومانا ساقو بانكبان على قبول يوتاد قني يرو جولي فنكرنيني ميه قاتم تجربو جولي ريسا قلقل وقاني قلو رفته غنما جولي رفو جرتو دلقا ديم قنما إلمان إسا عبانا قررية تجرب والقمان قبل غنما إساني رفو قطا إساني رفو قطا غنما يوقاد بين فال لالا إسا رفو جرو جولي منا برنو تاكوت قلقل جولي رفته روبا ورقنا تجرب إلمان كنا هو أني إلمان بالله سخرا أبا منا يرو رانجلي ميرجا جارتي إيجي ميرجا جوللي إيجي منا إساء خنا غرتي ركوا خيسا يرتو خيسا أوفي منا غرتي أكمن إساء خوني ركون منا إساء خنا مدنني مني كمان رحمة تاو منا ولي رفتشو تاو منا جالالا تاو تاو كبا أكنا مني إساء خوني فسادني منا إساء خيس دينار كمني يوم منا إساء رادة قمتاتي أبا كنا تيمك جولين إسا تفتو كنا رخفت خيسة سربش دتة سر رأي تفتوني ور إلمان كنا قدس إلمان الرغبان كم خلاص إني جارتي سبق مغرتي إفي فدين تلف تكوفا كنمتي وجوارا ور كنا جرابر ثيسا كوفا قارفت فدي إسا كوفا بافتشو ور مرجسين هنيني ور كنا تجريتو يرو خيسافو دركم أبا منا هذا مناتي وجتا وجرا أنا هنزل تلا صدي وكان من كتاب رسول صلى الله عليه وسلم قال لقيني أبو بكر نرفج قافتك فقال كيف أنت يا هنزل أكم نجيك أبدا جنان جيجي قلت نافق هنزل منافق وين جيني قال سبحان الله ما تقول بوكم كنجد قلت نكون عند رسول صلى الله عليه وسلم يذكرنا رسول برقاته إبدانو يادة كيسا
جنة نوادة جيسا حتى كأن رعيين كوان إيالا ليغا الروت. فإذا خرجنا من عند رسول الله صلى الله عليه وسلم وقابر آباني عافسنا الأزواج والأولاد جولي وجين إلماني وجين درقمي قوني خانوان سنوند فنسينا كثيرا والرسول رأيين يوند الرام فناجين بيزي تانا جدتو منا خيست بيزي تانا فني جارتي تبجيساني خوفل تيساني علمو إفي تبجيسي إفتي أسريئيسي ركو إسيتي في بلو ساكو بقباتي وجين تائجك. قال أبو بكر كجين فوالله إنا لنلقى مثل هذا نتيسكم غيتي جين منو قاد إني نمو يرو قرتي جارتي برول سين إلمان برا سين وانسان إبدا في جنة أزني رافن جين بيزي تانا جدتو يروت بيزي تانا جدتو نتبجيسان منا خيست إلمان إسان نتبجيسان جدتو جارتي تبجي سنجتو وجب هارن جتو هايا دوا انذران كوني اساف ابو بكر رسول الله والسين صلى الله عليه وسلم يا رسول ربي جين انذران كون يا رسول رجرو نافق انذران منافقه منافقه هجرا جين اكمتي جين رسول صلى الله عليه وسلم وقاس بي رجرو إبدا في جنة أنه يادة تشيفتنا أكوان إيانا قروتي وقاس بي رابان إيقا جارتما في جول لي وجيني في حاجة ساني ساني قوتو في واني سامبر باداني خانا هندا وجين وانس الرابر أنهن إرام فرنا جانين غري دو رسول لك جي والله لبو ربي تيار كسا جرتون كخد إن لو تدومون على ما تكونون عندي أكمنا بي رجر تنساني توسو دوامتني ذكري خيستي سلام عليكاني سي سلامتي هركي سنفوتي جين فراش غيسة نردي في خراغ غيسة ولكن يا هندلاجين قروا يا هندلاجين ساعة وساعة ساعتك إبادة قرر يادر جنة يادر دلقر إبادة يادر وان الرسفة غيسة دلق أخسي ساعة وساعة ثلاث مرات كان جي رسول صلى الله عليه وسلم حديث مسلم ساعة وساعة مالف مانا غيسة يسيتما إبادة ما في جنة وفهمت يرون دبدا يرو جارتي وجي خفلني تبتني جولي في تتريي سني خلص إبادة رجل. فمن أهم حقوق المرأة على زوجها حيني قدونا ردو برتين ربدي جرت هجار سر راقبدو حقا فراشات قد الآن ربدي جرت ورر راوي واجا جرت فلا يتركها مؤلقا فالنسي والردي سجر أما بيا ربا ففكين يونسي قد باتي أفري فشن نمدل لغي مالك في ديماله انو فنجان ورقنا جرا يوخا ورما غرتي اكم مخم ورمير الرافمي غدو جرا على جار سقب دي جاني سي منا جار سنقب كنمتي انجرت عمل جار سا منا خنا غي سنجرت ولا يا ايران اي غم كون جارتي تي اكاي سي ايغيف مالف مرغي سي ايغيف ارا غران غلين يي دا في سين دي سين يي جرت لما جارتي اوغا تي كنمتي سبيرا دبدي سسبني دو غونغورسي سمي قادم تو جرجچو صابا ديرات اندو برتي ميغا دو غونغورا جرا صابا ابا منار افا ولالو داف هي خي هنيخ وججيراتي وججيرات حقا سيرا نركت جالل نركت هريبا نركت نفقا نركت سيغلدي غرين كان نفقا سركتي واون دركتي هريبا نركن نجرا كومنكبو هيراني جارتي كانوا قدون غاري متيجو حقا يسي ايغم برباجي سار هايا لما برسيسو سرت جرت دين حقا يسي مبرتو قد غرين قرآن برسيسو تنديسو حقا يسي قرآن برتو قد يو يسي نمان تنا غري سينيت مبرده تسلقي سن رافوره ججبس يو خاو غرتي بكبر تبار دنين دقا يو جت تنديسو علمان اسا برچو تنديسو خنصر راني غم جارتي برسيسو قبضا عمري دين سيا برتو واي دين جتو على الزوجة يعلم زوجته في بيت تاي وجي قراز برسيس في يوم بيني بكنام برسيسان تيا برتو اكت عبادة قلت اكتا اسي قرآن برنوت دين برسيس طهارات هم بيني جرى اكت طهارت ودو هم بيت هيدي كتري لكون وقاتل في كتري كتن بيت يرو ديس كتري كتن بيت ها ودو أجوم بيت تهوم وقرون بيت خبير راكاني كتسالاتن بيت خالصير راكاني جتو ها
salatan bait waye arkana salata wajibata zaka ba faccu bi waye somana waye haji warakhanan bene jira akabara tu gode wankana unda barsis asas dini kun tahara katitara tu barsis lagura katiri katu habaratu yero de se katiri katu habaratu yero du atukatu du tu habaratu yero akam teewmo godani akitti godano akami habaratu yero khalsira yo khabe ragani salatani yero akami habaratu ha akatti salatan wan salata balleisa wan du balleisa waye zakakatti bafatan waye somana waye hajjira amri aqidada tohida habaratu barsi sijarti حتى لا تقع في الشرك والعياذ بالله يوم بين شركي غيس بوت امري ديني سي يوم بين صحيحه يوم بين رقم دتي سينس المان سي تي سي المان كيتيس عقيده سر دروبرسيس ايك تويد برتني جارتي وان دينا كبرت غور يوحان ور ربين الله موجود بلا مكان ورجو سمودت جارتين دي ور خنا دغا سيتي فرت يچو انسان موجيت من غيس جارتي برسيسون ابا من ردل كمجچو برنو تدين برسيس هابرتو ها ارججج بيس قيفي بيتو ميقا جرى قاني في براتي سررتي بيو خالن نو برسيس خوانا قيس جارتين برسيب قيل ما نسا برسيس هنده قبل اكان انتين ججو صدفان حسن الخلق عمل غاري وجرادو جارتين دي. عمل بريدا وجرادو ولين القول ججا فردان دبتين ججا غاري دبتين للجلافة. لقد حث الشارع الكريم على حسن الخلق شريان كتاجج جغنا عمل بريدا قواتش جتو وأن أكثر ما يدخل الناس الجنة الرهدو أن جنة نمنكو صدى ربي قواتش عمل غاري قواتش فيجب على الزوج أن يكون مقتديا بنبي صلى الله عليه وسلم نبي تنمهد تهدي متوقع بجارسيسي أبام مناجتو عمل غاري وجيجات وجيراتون هير رسول الله صلى الله عليه وسلم قبته ديمو اكر رسول تدلغ نمت تدلغ تو قبجت رسول الله صلى الله عليه وسلم كاتت من قيس وجيراتات من ايسا قدموا جار ايسان غرغارو عمل بريدا نو جيراتات ر اكاتت ني صحابو تا وجيراتو اكاتا هيريو تا وجيراتو وان كان برچون وان كان دلغو قبجت اتدلغو قبا طيب أكما دبر سنة على التخفلة سيكة من التفولة قورة سينون قبو نمن رسول جالتو خرسول جال ديمو عمل سافر جقبا وإنك لألا خلق نظيم جي ربين عمل بريدا قبا من ساقيزت حتى وجي سبورتي قده وجي فيغا نمانا قررججو قافتكو عائشة وجي قافلة مكسف فيغي أكنا توقب من خيستي ساكم عائشة ندهست ربي سي راجالتو واي مانا خيسا خيسا نوغر غاريت وجي مانا خيسا تتيس اكس تو قبدا يارتي تي بيراد ابتي غرغارون وان سر راي غمو جچو عمل خي سر ري فدو المديرا عمل خي سر ري فدو ربي خي سودات ربي سودات دو يارتي تي غيزت وعاملها اكاي في غرتي كما تحب ايو عاملو كلا اخرون اكن امني براسي وجي جراچو فيتو تي سي وجيرادو عمل بريدا نمر رافيتو سني وجين أكن أمني تسي وجه جراتشو فهي تساني وجه جراتشو أكن أمني ستي دلقو فرو إتي دلقية وإياك والظلم جارتي رو ترور رسول را ميت أرى فقادلو فإن الظلم ظلمات يوم القيامة رورون دكنا وإياك أما ميت أرى فقادلو ربي براتي أغرت أولسي خايمت وإياك أما چستي سيئي ديجو ربي إنك الرئيسي سيوليغت تناف ميت أرى نمم ميدن فكن نعم الزوج لزوجتك جار سغاري تي جارتي تي تي جار سبريدا تي خانمل غاري قبو تي قيسين غمچو راهمت قيسي نما هند ايران فچي سوتيف خغرتي حالان جالت خيو يس بيرا غبات خيو ني بيرا غبي شليمين سين فدن جار سكسي عمل بريدا وجرا تي عملت كو يور راجب تي خاري راجالت تي دو تجرا اكن جتو المنما والنبي اخو قبدو المنما جالچي سنتين دكبمت نجالچي سودن دي سيته يادين المنما دو غونغورا قبا ايرنا قبا اكستهي بي خيال منما جتو المنما خناس بي افوري
إسيف رحمة غوري إسيف رفدو رفكي كبادو حاسو خيساتيس ججي هجيتي خيساتيس ججة قوقوغان دبتين ججة همان سيافانين بين ججة جالالا مالين دبتين ها؟ أفان كيتر را وان اتأجرير كتمالي سيافانين بين ججو وان فقطان عربني سيافانين بين ججة نمتك كي سيافانين بين ججة حملين نمت عبسو سيافانين بين ججة من فقطان قوتو سيافانين بين ججة جالالا مالين شاني يسين فقسين ها دوغونغور ما دوغونغور تيجتشا ها هدو ديرتي هدون عيبيسو ارتي تيبيسو يادين عيبيسو يادين جها هندين هايا تناف ربين الرجال قوامون انغو سيغا ربي من غيزت هذا من غيت الرت انغو ربي سيغا يسيت مدافيمت الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما انفق وني انغو تركتين والربين صدركات سول الرجال جسيد يرسي غديف ها وانس نفق ابافتوف مالي يسي تفق مدافيمت قنا انغو قبدو يسي الرب صوفي مت قنا انغو قبدو يسي تكاي صوفي مت يجو انغو ربي سيغني هم يسين إسي ثنا سر خرا سر ريرت كاچيلچو هاركا قبدي خرا جنتا اوفو خنا وان خيري رت سي غرغارو مهري اسين قبدو خنو في نفقا اسي خنو في امود برتينس صدركا قبدي سينس اكو ربي نجي فالصالحات قانتات حافظات للغيب دبرتير صاليني رب صدات تعباده قدفت تيرو جارسي برنجر ري قام سيتي في منسات يسد واربي سيتي يسين تونيس تربين قتي تقول قتي قبدي امو ربين تناس دبتيتي انقور ارتي قبدو الزبتي واللاتي تخافون نشوزهن فايدوهن تناشد ما يسي صداتن تاجي خيسن فرچو ديد تقالي خيسن ديد يسي قرسا يو قرسا فرچو ديد حديثة قرآن قرسانيتي جنتان إبدان يا ذكي سني يوني في خانة دلقو دي وحجرونا في المضاجع هريبا خيستي سينودا فراش الرد يو خانة تيس دلقو دي وضربوهن ندعوان أين سلفين جبسيني خانين دي سيني أين ستقو جتو يودو وفين طانكم عجج خيوف رد قالي خيسا يوغوتا فلا تبقوا علينا سبيلا دانقار رد برون رور جتو دانقار رد برون رور جتو دوانا سياسي يادون دوبرتي غرتي سر اف قد دفتو تنقاري خيصا فرچو دي دونا سيا قوتاب جچا غاري دان يو واني خوني سيوجي فايدو باتي فراش الرتي سينود هرري بدي دوران يو خون فايدو دي دي ها اسي ندائس دائن سغرتي راكون خيصا جر يو مو قالي خي قوت اسي ميرو رافقات داجي ربين ani mo yogarte isi kali khay sango to mitan nin arkarabbi nisni be gajatu min date sani faun dari be tayib dainsi bi faeddu qaba dainsi sanira bi faeddu qaba dainsi jetu haya di fama da hun duratti bi faeddu jiraje tuqiya da hun duratti bi faeddu jira oso ulengge nyi dura wahed dura ule namni hayyun namni garte shariana muhammad sallallahu alaihi wasallam tidala ule barbadu ule barbadu laman man dura du banesan une ge afjeju torba wani sin barbadu mana qaisati godif wani sin barbadu haja mana qaisa goru sirat jiraachu nafaqa jeju نفقاس غودي حاجة من غيسات غودي وبرنكي يا حيني غرتي دوبرتين سن الراقب دو غا هد دو دا وان الرادو بني دو بني نمني غرتي رسول جارت صلى الله عليه وسلم والنبي أخو قبدو جارتين انتلتي اتفوته توني وبليتي اكو مهاراتي اكو انتلتي تيتي اكو جارتي دا وقانا كان سينجو
obbeleetii ta'e takka namni kamii dhuunfeetu, haadha ta'e namni kamii dhuunfeetu, intala ta'e namni tokko kamii dhuunfeetu. Tanaaf rahmata godhiif. Eega fuutee haqa isiin sirraa qabdu hunda guutiif. Wallaahi namni dubartii tana kabajee gatiitti godhee wajjiin deemu nauma kabajaa qabu. Gadi galoodha ammoo warri isii cafamu. Haysii xiqqeessu, haysii arrabsu, kaboqsiin ilkee irraa yaasu, kaboqsiitti baru guma haara irraa. Hin jirtu mee seenaa dubbisaa, seenaa rasuulaati sallallahu alaihi wasallam dubbisaa. Takkaa dhalaa dhahee hin beeku rasuuli sallallahu alaihi wasallam. Hin dhoofne takkaa. Arrabseetis hin beeku takkaa. Rasuula jaalannaa jettan jaartii galgalaa ganama cafeeytan. Rasuula jaalannaa jettan sallallahu alaihi wasallam. Garuu itti dalagu jirraa ilaalaati. Tanaaf namni silaa'u rabbi sodaa rabbii qabu waa jaartiitti hin roorrisu. Dubartii tana kabajaa. Dubartiin tun manni isiin malee hin tolu. Isiin tun waa hedduu dalee mana kana keessatti nyaata isinii gooti, uffata isinii dhiiti, ilmaan irraa isinii guddifti, hirriiba irraa harkattan. Meeqa dhiirti ilmoon halkan keessa yoo iyyite isitti kaasa malee ifii fuudhee ilmoo isiniin sossobu. Waa meeqaan dhaabbatti mana kana keessatti ilaali isiin tun? Waa meeqaan dhaabbatti? Yeroo nyaata goote, nyaata fiddi, bakka teessutti bishaan naa fidi jettaan asitti harka dhiqattu, akka waan gartee dalayduu sii ajajamti, fuutee deebifti, nyaata kana irraa nyaattaati, aggaa nyaattan fuutee nyaata kana achi geessiti, meeshaa tana dhiiti, kanatti nyaatatti osoo jirtuutti kayi bishaan fidi, kayi waan san fidi jettaan nyaata irraa kaatee waan san gooti. Akkaataa isiin itti if qaqqabdee mana kana keessatti si qaddamaa jirtu kana ni irraanfatte waan isiin gootu kana. Kabajaa islaamataa irratti hin deemuu qabdunnu itti roorrisu jira irra jedhuun. Ilmoo tana kaatee guyyaa wajjin dhaabbachaa oolchi. Ilmoo wajji osoo ilmoos qabu jirtuuti nyaataas gootee manaas dhiitee waa hunda akkanaa wajjin galanni hin jiru. Galatan harkattu. Tanaaf mirga dubartiidhaa eegaa. Kabajaa, jaaladhaa jaalala kannaa fi itti dhiyaadhaa. Rakkoo isiitii fi balloo isiitiis beekaa. Rabbiin isin haa qajeelchu. Dhiira gartee warra dhiiraatiis rabbiin haa qajeelchu. Shamarranis rabbi haa qajeelchu. Hadha wallahu ta'aalaa aalam. Sallallahu alaihi wa sallam ala nabiyyina Muhammad wa ala alihi wa sahbihi ajma'iin.